السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سب خیر خیریت نال ہوسو۔ تاں اڄ دا ولاگ کریندے ہیں سٹارٹ۔ اڄ وی دی جیڑھی ویڈیو ہے ٻہوں ہی مزیدار ہووݨ والی ہے، کیونکہ اڄ میرا ہک دوست آیا ودے، ٻہوں ہی چنڳا دوست ہے، تاں اوندے تہاکوں گپ شپ سݨیسوں انشاءاللہ۔ تاں ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو چا، بیل آئیکن کوں دبیسو چا، تے ویڈیو شیئر کریسو چا دوستاں نال۔ تاں ویڈیو کریندے ہیں شروع۔ تہاکوں دوست ملیناں، اوندیاں گپاں سݨیناں، کیویں ویڈیو مزیدار بݨدی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ ٹھیک ہے۔ ودے ہو، طبیعت شبیعت ٹھیک ہے؟ توں سݨا۔ تساں یار ݙسدے نہیں ساکوں۔ اساں یار اتھائیں دکان تے پئے ہیں تے تیرے سامݨے۔ میں تعریف کیتی تہاݙی سائیں۔ اچھا۔ کچا ݙکھیسوں کوں، بیڑ شیڑ ݙکھیسوں۔ اچھا۔ کݙاں وت تیرے علاقے چکر لاؤں؟ وݙی ٻیڑی ہے 20 ہتھ دی۔ اچھا۔ ہاں بھائی، ایں جمعے نہ تے اڳلے جمعے ڄلدے پئے ہیں۔ اچھا۔ مچھی شچھی تہاکوں ناپ ݙیسوں، ٹٻ شٻ ݙیسوں۔ یار، مچھی تاں لازمی، لازمی میکوں مچھی تاں لازمی کھوا نا توں۔ اللہ دے حکم مچھی کھویسوں، میں تیکوں پتہ ہے ہݨ سال بعد آیا وداں۔ اچھا، سال بعد کتھاں رہ ڳئے؟ میں بہت دمان، او نہیں تریمڑ۔ اچھا، اچھا۔ تریمڑ چوں رہ رہ تے ول ٹبی ڳیا، ٹبی چوں بھگتی تے ول میں میراں والی مل تے پہنچ ڳیا۔ اچھا۔ میراں والی مل توں پہنچم سدھا رمک۔ رمک جو میں 6 مہینے اتھاں لایم، ݙو ݙو ترے ترے مہینے اتھے بھلایم۔ اچھا۔ میں آکھیا یار عظمت کوں ملوں۔ ہائے، یاد آ ڳئی ہے ساری۔ یاد آ ڳئی اللہ دے حکم نال۔ اے میݙا ایویں سمجھ کسٹمر ہی ہے تے دوست ہی ہے، کیونکہ اے کافی یعنی کہ عرصے توں میرے نال، یعنی کہ دکان میں جݙاں دی یعنی کہ بݨائی ہے نا، تاں اے میری دکان تے آیا رہندے، یعنی کہ ڳالھ گپ ہی لیندے ہیں۔ تے ویسے اوندے نال یعنی کہ میکوں انہاں لوگاں نال ٻہوں زیادہ میں پیار رکھداں، کیونکہ میکوں اچھے لڳدے نے۔ تاں امید کرینداں تہاکوں وی چنڳیاں لڳسن انہاں ڳالھیں گپاں۔ تاں بندے بڑے گڈ ہوندن، انہاں دا دل ٻہوں وݙے ہوندن۔ جی، جی۔ تاں جیویں اساں گھدے ہوں رکشہ نواں۔ اچھا، رکشہ گھدی پئے۔ وچوں میں چلائی آنا۔ اچھا۔ اوندا ٹائر پنچر تھیا، سدھا درخت تے لڳا، نک توں بچے، کن تے لڳے، کن توں بچے، گاݙے تے باڑ۔ اچھا۔ حقیقت بڑی، میں اوں تے اللہ بچائے میں۔ اچھا۔ میں ہݨ ہی ودا رہندا رکشے تے، رکشے بݨائے جوڑے۔ اچھا۔ اللہ دے حکم نال میں اللہ دے آس کر تے میں چلا ودا رہندا۔ بے ول میکوں ایہو جیہا حادثہ نہ کہ نک توں چھٹے کن تے لڳے، کن توں چھٹے کن تے۔ اچھا۔ کن توں بعد ول میں نا ایویں چلا آندا ہک دفعہ، ہک ڄݨا ڈھٹھے اس گݙاݨ۔ میں اوکوں ونڄ تے چاہے یار کیا تھیا، میں آکھیا میݙا مونڈھا اکھڑا ڳیا۔ یا اللہ، میں آکھیا اے چنڳا کم تھیے۔ ول میں اتوں اڳاں چلم تاں ہک دھند ہئی، جیڑھے پچھلے دھند ٹپ ڳئے۔ او ہک موٹر سائیکل لڳے، اوندا گوݙے چھوݨی نکتی ڳئی۔ اچھا۔ ول میں آکھیا، یا میݙا مولا، اے توں ݙیکھ تے پا تے ٹرا کر۔ میں آکھیا، تیں آکھے ٹنڈڑی پئے ڳئی۔ اوکا موٹر سائیکل کلٹی تھیا، چوی تے ڈھٹھے، چھوݨی نکتی گوݙے، مونڈھے سٹ لڳی۔ توں ساݙے ویور کوں نا کوئی چنڳا جیہا ڳاݨا سݨا، جیڑھا انہاں کوں پسند آوے۔ تیرا ڳاݨا سݨوں، میکوں وی پسند آوے، انہاں کوں پسند آوے، کوئی مزیدار ڳاݨا سݨا۔ مزیدار ڳاݨا سݨیندے پئے۔ اوئے اݙدے بگ مایا۔ واہ واہ۔ اݙدے بگ مایا، نویاں چھوہریں ݙیکھ تے دل دھڑک تے ٹھا مایا۔ واہ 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 واہ۔ اچیاں لمبیاں ونگاں، اچیاں لمبیاں ونگاں وے ڈھولا اݙے آندا جو نیوی۔ واہ بھائی واہ۔ عشق دیاں بڑیاں چوٹاں، عشق دیاں بڑیاں چوٹاں، اڄ کالا جوڑا پا ساݙی فرمائش تے۔ واہ واہ۔ بھوریاں بھوریاں زلفاں، ٻہوں تبدیلی ڈھولا۔ آئے ہائے، آئے ہائے۔ ذرا پوتے سامݨے آ، ذرا پوتے سامݨے آ، اڄ کالا جوڑا پا ساݙی فرمائش تے۔ ذرا پاتے سامݨے آ ساݙی فرمائش تے۔ واہ واہ، واہ واہ۔ اے ذرا پاتے سامݨے آ، اڄ کالا جوڑا پا، اڄ کالا جوڑا پا ساݙے سامݨے آ۔ ہائے ہائے۔ تاں ویور تہاکوں کیویں لڳے؟ اے ݙیکھ، انہاں لوگاں دا ایہو مزہ ہوندے کہ انہاں کوں یعنی کہ کوئی چیز سݨ گھنو نا، جیڑھی اندھی کہاݨی آندی ہے، لیکن انہاں دا مزہ ݙیکھ، سر انہاں دے وچ ٹیلنٹ کافی سارا ہوندے، لیکن ڳالھ اے ہے کہ انہاں شودیاں دا یعنی کہ کوئی مثال طور کہ نہ کوئی یعنی کہ انہاں کوں اڳاں گھن تے ویندے نہ پڑھیندے۔ ہݨ ݙیکھو، آواز اوندی پیاری ہئی، لیکن اوں کن اتنا او کونے او بندہ اڳاں ونڄ سڳے۔ وت انہاں دے وچ کافی سارے یعنی کہ انہاں دا دل ٻہوں چنڳا ہوندے۔ تاں امید کرینداں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ تاں اتھائیں ویڈیو دا کرینے ہیں اینڈ۔ تاں اگر ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو، دوستاں نال شیئر لازمی کریسو۔ تاں اے ݙسیسو کمنٹ اچ کہ ایندا گانا کیویں، مزیدار ہئی یا کون ہئی۔ تاں تب تک کے لیے اللہ حافظ، ملدے ہیں ہک نویں ویڈیو نال۔